السلام عليكم. المجد والخلود لشهدائنا الأبرار، ومرحبا بالناس اللي يشاهدوا فينا داخل الوطن وخارج الوطن. الناس اللي معنا نقول لكم مرحبا بكم في قناة شوبير دي زد. اليوم الحصة تاعنا وين غادي نتكلموا وين شاهدنا كيفاش رد قوي من سمير العماري، وين تكلم على واش كشف المدرب محمد لاسيت لي وين قرر الاتحاد الجزائري لكرة القدم ابقائه في المنصب تاعو. هذه اللي كنا نطالبوا بها، ان شاء الله بربي يقعد مع هذا الجروب يعني حتى الايفان 3 ان شاء الله يطلع معاهم. هذا المدرب اللي جابوا له فريق في قبل لا تبدا البطوله بالك بسيمانه ولا سيمانتين، وصل معاه الفينال، يعني راه خدم خدمه كبيره، راه خدم خدمه كبيره، ما نطيحوش من القيمه تاعه، ما نطيحوش من القيمه تاعه، راه خدم. لازم نعطوه، ماشي نعطوه فرصه، لازم نخلوه يخدم، خاطش عطاوه فرصه راه نجح فيها. ضروك يخلوه يخدم، هذا لاسيت يخلوه يخدم، هذه هي به بالجروب تاعو، خاصه المساعد تاعو هو من مدينه غليزان، خلوه يخدم. وهذا محمد لاسيت يعني من يرجع من مدينه باريغو، مدينه باريغو على ذيك شاهدنا واحد الناس طايحين عليه بلا ما على بالنا اش كاين، على بالنا اش كاين، وخلونا لا بغيتو ربي لاسيت خلوه يخدم، خلوه يخدم، خلوه يخدم. نجح نجح، راه ناجح، وصل فينال، وصل، راه ناجح، خلوه يخدم. هذه هي شاهدنا كيفاش الناس وين لاسيت وين فجر مفاجأة، وين قال لهم باللي قعدنا في السيركيلاسيو، حصلنا في السيركيلاسيو. هذه ما ترجعش للمدرب، ما ترجعش للعابة، ما ترجع للمدرب، ما ترجع للعابة، خاطر كي تشوف الهدف الأول كيفاش تماركا، نقص التركيز، لعابة كانوا ما كانوش مركزين مليح، يعني على الأقل يكونوا زوج سوايع يكونوا في الملعب. بصح نقص الناس، نقص الناس اللي راحوا معاهم، مش ما همش ما عندهمش خبره كبيره، يعني نورمالمون كي تروح لازم ليكيب تاعك بيت ديبلاسي من لوتيل للستاد، لازم السفاره كونتاكت مع السفاره، السفاره مع الجهات الامنيه، ترسل لك الشرطه باش تفتح لك الطريق. هذه هي، ماشي تروح وحدك وبعد تقعد لي في السيركيلاسيون وتقول لي بلي يا ودي حشاوها لنا. ما كاش حشاوها لكم، لازم نتوما فانك تكونوا حيليين، لازم تكونوا حيليين، ما كاش ما كاش هذه حشاها لك، لازم الغلطه ما تسامحوش، ما كاش الغلطه، ما كاش، لازم الغلطه ما نتسامحوش معكم. الناس اللي راحوا وفدوا راحوا من وما كانوا سبب، هذه هي، ماشي لونترينر، هذو الحقيقه. نسمعوا لهنا سمير عماري. كيف يمكن وماذا يمكن ان نستنتج من هذا المنتخب الذي تغير تماما؟ لأنه هذا منتخب أقل من 20 سنة مقارنة بالمنتخب الذي شارك في تونس، ما ولا اسم تقريبا متواجدين. صحيح أنه لترونش داش كان اللي هذا بتاع 2003-2004، ولكن كل اللاعبين تم تغييرهم. شوف هذوك تاع مارس، هذوك اللي لعبوا في تونس، هذوك مساكين جابوهم الله غالب، ما عندهمش فرق، ما كانوش يلعبوا نص، ما كانوش عندنا ناس كانوا يخرجوا او راهم يخدموا، راهم يديروا، يا ودي ما كانش يخدموا، جابك تي جابك يخدموا تي تا تعرف يخدموا تا تا كون تجي تعرف بولا ما تقولش بلي راهم يخدموا، اسكت. انا جو بونس كو هاد ليكيب دارت اكسبلوا، دارت دارت ان باركور تري تري، وانا بيرسونالمون جو سوي يعني فخور جدا بهم. باش الناس تفهم، لازم باش نحطوا الناس في الصوره، لازم نفكروا بلي هذا الفريق سي اوفا، هذا هو اللي تيليمينا ما تكاليفياش لا كوب دافريك اون ديسمبر في التورنوا تاع تونس، اخفق مع لونترينر اللي راهو الان مولوديه الجزائر، مولوديه الجزائر اخفق ما تكاليفياش، وخسرنا دو ماتش، واقيلا ربحنا ماتش ولا ما جمع ربحنا ماتش، ما تكاليفيناش لا كوب دافريك اللي صارت في مارس في موريتانيا، وعلى ما اظن غانا هي اللي ربحت. Quelques jours avant le tournoi, parce qu'on a été invité, la Coupe arabe, qui n'est pas une compétition officielle. C'est un tournoi de préparation. On a monté à la hâte, on a fait une équipe, je connais des joueurs, surtout, je pense à 60% des joueurs qui jouent à l'étranger, surtout des joueurs entre 17 et 18 ans. Donc, trop avec aussi avec un nouvel entraîneur, parce que ce n'est pas l'entraîneur qui a hacké les U20. Il a fait des matchs qui m'a aidé.
انا جو بونس كو خفقنا ما ديناش كبارك مي الاهم سي كون ا غانيي اون ايكيب اوجوردي اوجوردي نو زافون لوبجيكتيف تاعنا سي كوا ولكن انت سامي تقول تقول سي اون كومبيتيسيون اميكال لي ماهيش مو بريباراتوار ما قلتش اميكال بريباراتوار من بعد تقول خفقنا كي توصل النهائي ما كاينش خفقنا نو ما حناش لا كوب كنا قادرين نربحوها كنا قادرين مي البلوز امبورتون رضوان سي لازم نشوفوا القدام هاد حنا اون افي ميم با ديكيب اون افي با اون ا مونتي اون ايكيب لا ميتنون اون بو دير كون ا اون ايكيب اون ا اون باز دو ترافاي صح une base de travail aidé. Mais l'objectif, c'est quoi? C'est la Coupe d'Afrique. C'est les éliminatoires de la Coupe d'Afrique 2023 et la Coupe du Monde 2023 qui est en Indonésie. Mais on n'a pas fait les matchs. On aurait perdu encore plus de temps. Parce que pour former... Mais aujourd'hui, maintenant que nous avons une équipe, maintenant, le plus important, il faut oublier de la Coupe arabe. Il faut oublier ce qui s'est passé, la polémique et tout. C'est inutile. Le plus important, c'est de mettre en place un plan de préparation, l'aide d'équipe. En deux ans, ben, il y a un Indonésien. Parce que n'est-ce qu'il y a un fond qui fait chez l'Abo. Un Douma Kabri, Kadrin, Ikuno Hadrin, fait le mondial U23. C'est ça le plus important pour nous. Gagner une Coupe arabe. Qui tu vois, l'Abo, sur le plan individuel, tu parles. Mais un plan individuel. Non, parce que Jamaïen, c'est la passe. Mais Erdogan, même si nous sommes Kanin, Erdogan, ça fait deux mois, on n'avait pas dit du tout d'équipe. Maintenant, on a une base de travail. Maintenant, il y a une fédération qui doit donner tous les moyens à ses joueurs. Je pense, ce qui me ferait mal. C'est dans deux ans, elle dit que l'équipe de Chifna a fait la Coupe Arabe, elle a qualifié la Coupe Arabe. Ça me ferait mal. Parce que, n'oublie pas, on a des équipes qui ont un plan de préparation fait. Le Maroc, Tunis, le Masr, Saoudi, ils ont un peu de temps. Mais c'est normal, c'est logique. Le Mont-Khabar Masri, là, c'est pas logique. Il n'y a pas le même travail. Mais individuellement parlant, bien sûr. Mais qui va découvrir tout individuellement et on est meilleur? Qui je fais? C'est le même groupe, c'est pas le même, c'est même Terkiba, c'est la même, c'est pas la même Terkiba Bacharia. Mais ça, décembre, Maramandesh, Il n'y avait pas les meilleurs. Mais ça, c'est une autre. Je veux dire que. Fait décembre, on n'avait pas le tournoi. Aujourd'hui, franchement, moi, ça m'a fait plaisir de voir les Algériens comme ça. C'est que dans deux ans, je suis Indonésien. Donc il appartient aujourd'hui la responsabilité de la fédération parce que mais beaucoup de matchs dans fait Siakada. Deux ans ça passe vite. Il faut une préparation. Après maintenant le staff technique, l'encadrement technique, la DTN, ça c'est au الوصول الى النهائي ان ننسى كل الاخفاقات ونقول له نطريبيا فيه وخدمنا خدمه مليحه في لاديتيان جو بونس كو على كل حال هذه المسؤولين على الاتحاديه هما اعلم وادرى بما يحدث ولكن لا يجب ايضا ان نركب الامواج علي بن شيخ كيف وجدت هذا المنتخب على هذيك اليوم لازم سايك هذا الفريق دينا نظره باللي كاين ماده الخام كاينه ضروك شتا اللي قلنا التكوين اللي قلنا الناس يكونوا مكونين لازم نكونوا المكونين ماشي الموهبه كاينه روح جيب لي انايا اللي يكون اللي يزيد يطرطق ذاك اللعاب يزيد يمشي مع ذاك اللعاب يزيد يبين لك اللعاب يزيد كيما نقولوا حنايا يجيب لك قهوه اش دير فيها الملح ولا السكر غادي دير فيها السكر تاكل وتشرب اللي الماكله خاصها شويه ملح دير فيها الملح كل واحد وستخصصه لعاب عنده موهبه يلعب بصح ليق له مكونات وخدا اخرين خاصنا هذوك المكونين خاصنا نكونوا مكونين لازم نقروا مكونين ونرسلوهم كاع في لي زيكيب الكبار اللي عندهم مواهب وعندهم لازم يخدموا لازم يطلعونا كيما ستيف فيها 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 في لا باز فيها لا فيها ناس فيها ناس اللي تخدم تاع لا باز تخدم لك تاع لا باز كاين مكتشفين في ستيف
يعني عبر الولاية، عبر الولايات وين كاين مكتشفين، يروح عليه يروح يحضر دورة تاع احياء، يروح يشوف، يروح منا عنده اتصالات، عنده ما يحقروش، ويجيب لك اللعاب ويحطوه ويشوفه ويموتيفيه ويخدم معاه ويوصله. ماشي تشوف كيفاش انتوما، انا لازمنا كيما نادي تشوف الصيف كيفاش تخدم، اتحادية ما تجيش تخدم كيما هاك، تخدم كيما الاتحادية، يعني نزيروا روحنا شوية.